یک دنه امی کرک که از تخم. دوستان عزیز، اینجی یک دنه امی گروپ انفجار کرد، مره بیخی ترس زد. تخم هر دوی زینا میدین؟ آره، چی؟ ای تخم ما. قصد داری از سوالای سخیفی نه، آقای سلیمی یک چیزی نر هیچ وقت تخم نمیده. آره، نمیده. عزیزای دل، در منطقه یک نفر رفته بود، پرسان کرده بود که ما شیر ده کار میم، بزو کم بشکنم. رفته دم ټاکر گرفته، گفته ما ټاکر بشکنم. دست زد که جای از او که شیر میدن جو یک چیز دیگه دیگه شد. گفت این شیر رقم بگو که شیر نمیده داره. او را میده که داره شیر نمیمد. خو اینالم برادر جان عزیز، آقای سلیمی میگه که نر چقدر تخم میده، ماده شی. همیش کٹ بخدا. اینیم تخمی بودنایا، امو خیگنیش به اصطلاح. مگه لبی تندور بشی تو دم خو راست کو، قره قره قطی نسوار واز کو. همین نسوار لگدمنده که انداز کنی یک نشه دیگه داره. تو شعر میره مایه، خودم نسوار می‌کشی؟ نه. یک شعر دیگه هم ده نسوار مگه، د سایه توت شیشته دربار می‌کنی، قطی زرد پر نسوار می‌کنی. ما قربان چوم ای دور یالا، تناگک شیشته ای زیر نیالا، تناگک شیشته ای آینه به دستت، به آینه می‌کنی دل را تسلا. برق که زی برای چیه؟ ای از خاطر گرمی شیه. ای که لایت چیز کنم از خاطر که اور بارش است و یخ است، بازی گرم مونه، اتاق گرم، بازی ده پالوی ازی جمع میشن. مگه سیاه مویم سیاه پوشیده امشب، ز غمهایش دلم جوشیده امشب. بیننده عزیز، کسایی که در جیم موره یا ورزش مونه، بلده ازونا بسیار یک گود نیوز یا خبری خوش است که تخم بودنه بلده امو مسل یا باډی انسان را هم کلان منه، هم زورتو منه که اونا ویټ یا هر چیز که می‌زنه زیاد بل کنه. دوستان، اینم تخم بندرچین دیگه. آره. خب، شاعر گفته که مرد می‌خواهد که بار غم کشد، رخش می‌داند تن رستم کشد. ها، ما این فارم بودنه را یک چند وقت موشه دیگه، حدود یک 8 ماه موشه که همینجا نمزی کویته شروع کردیم. سلام و وقت بخیر خدمت یکایک شما بیننده عزیز. امید بونم جور، صحتمند و سر حال باشین. گفته سلخشور کمره که کوره شما پر باشه. عزیزای دل، مو امروز رهی استی ده یک فارم بودنه یا کرک، از او فارم یک ویدیو بگیری. اونا خواهش کرده بود که ویدیو بگیرین. عزیزای دل، اینجا که ما دی یک رقم لایپتک، یک رقم لایه. عزیزای دل، اینجا اگر بارش کد هم ده غضب، اگر نکد از دیسی خاکباد شی، اگر بارش کد از گیری لایپتک ازی. عزیزای دل، ما یک دفعه شما رو نشان بدیم. ای لایه سیل کن یک دفعه شما توخ کن. عزیزای دل، موزی موترسایکل چی رقم ببری، یعنی لای سرک است که بالکل هیچ رفته اید نمیشه. آقای سلیمی عزیز رم گیر کدم اینجی. یہ میں ہوں، یہ سلیمی ہے۔ دوستای عزیز، وای وای وای، بهتر. حالا تو پایای موتور رو بگر که موتور خطرش نی. اینجا بار سره. دیگه. بله، آقای سلیمی عزیز، چطور دقت از لای از پیشم تو موتور دوانی کردی یا نه لالا؟ والا لای، ولی ای رقم لای نه. ما یک خاطره دارم نه. یک دفعه چهار نفر ده بله یک موتور سواره بدی. ما بودم، یک دانه خوارم، امو او سالا مو ریزه بودی، بیخی ریزه بودی خو. امو خوارم قهرمان نشد. بله. او حال مسافر او بود، یک دانه خوار دیگه من اسکول او بود، آرزو خوارم بود، یک دانه دیگه آقا رضا لالم بود خو. خو. چهار نفر خو ریزه ریزه بود، یعنی بیخی مو چهار نفر، پنج نفر مو بله ازی موتور سواره بودی خو. پنج شش نفر خو. آره، یک جای ما رفتیم، موتور سر تا آخر شیشته. یک جای همی تا چی شد، لای غدر بود، باران هم بود، همی که می زد، همی بیخی نیم را یار یک رقم تیت تیتد خو، بیخی نیم تیت شده دی. باز نفرای کندد مور کمک می‌کد، بال می‌کد نه، مگو شما بیخی چی می‌دن بله یک موتور سواره بودین. حالم دیگه خیره که خطا شدین؟ بیخی نیم رزیدت، موتور زد نه. آره، او موتور لغشید. حالم آقای سروری که همینج دم پیشم زی بیننده همیته لایو آردیم، خک ملک نشنی، لایپتک نشنی. حالا دیگه خیره، قد لای که بپری بس چی رقم بوری وی. ای خدا یا رته بابا. حالا اینجا گوداری موداری زیاده، بسیار یک مست بوی مایه. بوی گوداری هست دیگه. آیا تا ای خدا. پایم را بگر، پای تو نوشه. پای خود بگر. ای آقای سلیمی، با خدا. آی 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 آی، دمانیم بیا. لیو لیو می‌کنی. بابا. نگی آقای سروری تور سالم نوردم. یا تور لای پتک کده آوردم. دوستای عزیز، مو هم رسیدی. مو هم رسیدی د پیش فارم بودنه. اینجا که یا کرک یا بودنه درو چوچگری مونه و جور مونه. عزیزای دل، مو بوری داخل تا کنی که اینا ایر چی رقم از این چوچه می‌گیره، خیگینه می‌گیره، چی رقم است. ما همی قدر شنیدم که گوشت از این بودنه خیلی فایده هم داره. بعضی کسا همو خیگینه زیر میره و تخمش میره، نه؟ بله. موگه فایده زیاد داره. بریم داخل که بله آقای سروری، یک چیز از همین ابتدا بگیم، پیش از همه موضوعات و سلام کلام. ماسک نوردیم، ما و لاله ماسک نوردیم. تو خو ماسک، تو ماسک نه، بلکه چادر داری. خب. ولی مو لاله خبر ندارم، لاله ماسک داره یا نداره. ما خو ماسک ندارم، خیلی متاسفم. ماسک داره برو؟ ماسک؟ ما؟ آره. داخل از این ما فکر کنم کم بوی چویه. تو تلفن خو مچم که چیه؟ بینندای عزیز، مو هم رسیدی د پیش از این فارمی بودنه یا کرک. عزیزای دل، دیگه اینجی هم که بارش میشه، امی کو بسیار یک رقم خوب شی معلوم میده. عزیزای دل، ما یک دفعه روی دوربین رو طرف نم، کسایی که دی کو پیدل گشتی کده شه یا واکینگ رفته شه یا چکر رفته باشه، خیلی میتر کو خوب شی معلوم میشه. امروز هم کم کم بارشه. دوستای عزیز، دمی چند سال بارش نکد، بسیار جوانا موگه که سروری امسال تو آمد از خیرات سر تو، اینجم باران رحمت آمد. خو لالای دیگه قرار داره دیگه، آدم گو جای بوره برادر قد خیر و برکت چی بوره مزه میده، چطور؟ خب دوستای، شوخی بود، تو خینال مردم میر برادر مرونج دو دشنام نکردن که زوی بارشا خو برادر ازی چند سال بود، دی چند سال نه بارش بود نه دیگه بود لالای. اینال ما کور شما رو نشان بدم عزیزای دل که شما دی کوه شاید انده شید، امینال هم نرمک نرمک باران است. ایم که است امی کوی بروری معلوم میده. بیننده عزیز، اینی باغ که اینجا معلوم میشه، شاید باغ آزرگو باشه و از این پیش که بریم اینجا خانه بلوچای دیگه، اینجا فارم بادرنگ و بینڈی و چیزهای دیگه است. عزیزای دل، دیگه این کوه چقدر خوبصورت معلوم میده. بارش کده، دمی چند روز مسلسل بارش خیلی زیاد است. مو هم رسیدی داخل از فارم بودنه، بریم که خیلی قدر جالبه. اینجا تصویر بگیره برار عزیز. اوهو، اینا هم درو خیگینه منه، هم درو کیچه میشه، نه؟ خیلی جالبه. ایره در قسمت دیگه آقای فدایی خودش بیا یک با دوستای ما یک سلام کلام داشته باشی. آقای فدایی صاحب، سلام. سلام علیکم خدمت تمام دوستا و عزیزایی که مور از طریق چینل یوتیوب آقای سروری مینگرنن. ها، ما فارم بودنه را یک چند وقت موشه، دیگه حدود یک 8 ماه موشه که همینجا دمزی کویته شروع کردیم. تو سابقه کاری از پیشم داشتی در منطقه؟ ما سابقه کاری خیلی زیاد دارم، تقریبا دور و بر 7-8 سال است که همی کار از ما است که اینجا نو شروع کردم. در دیگه جای بود، پس اینجا دیگه کویته که آمدم اینجا دیدم که اینجا که یک بررسی کردم، چی کردم، دیدم که در کویته تو یک چیز نیست، مردم هم که تقاضا داره. بس از همون خاطر ما هم گفتم بیا که همی کار که همی کسب که بلد هستم همینجا شروع کنم که بتونم هم برای خود یک راه درآمد شه، هم برای یک چند از دوستای دیگه، کسای دیگه که میمیش که از ما کار می‌کنه یا چی می‌کنه، برای از نام یک راه درآمد پیدا شه برای دیگه دوستان. سر، ای بودنه گوشت ازی با گوشت مرغ یا دیگه گوشتا چی فرق داره، چی تفاوت داره، چی فایدای داره؟ همون تو که بر شما گم، این گوشت ازی اول خیلی خوشمزه است، اینقدر مزه‌دار است که دوستا، کسایی که امتحان نکرده می‌تونه امتحان هم کنه، امتحان کنه. خیلی گوشت مزه‌دار داره و گوشت ازی هم که است زیاد فایده داره برای تکلیف کسی که تکلیف قلب داره یا مثلا گفتم برای استخوان دردی و پای دردی و کمر دردی دیگه، در حساب تقویه جنسی چیزا خیلی زیاد فایده داره. و این تخم ازی هم که است، مثلا این تخم بودنه که است، یعنی نه، یا هم اونم فایده که مثلا گوشت داره، یه هم برای کل مریضا و برای کل دردا دوا است. برای تقویت جنسی، یعنی کسایی که در راه گشتن و دیگه کمزوره یا تقویت جنسی یک چیزی؟ نه، سروری، چیزای دیگه خو راه گشتن اونا خو گفتم که بله، استخوان دردی و پای دردی، کمر دردی چیزا. این تقویت جنسی که است جدا از اینکه پاسته که او دیگه. فهمیدم، فهمیدم. سر ازی زیاد نمیچرخیم. آره، زیاد. خب، بهترین است. آقای سروری، در این مورد از لالای سوال که ما سوال دارم. تو سوال کن. همین نر و ماده ازی چی رقمه؟ ای نرماده ازی ره هر کس نمی‌شناسه، غیر که کسی کارش کده بشه او می‌شناسه. ولی بازم ما در شما یک اشاره میدم در حساب. مثلا این چیزا که استه، مادایش که استه، اینتر ساده، اینتر ساده، اینتر رنگاش تیز، باز نرش که استه، یعنی این روی خو طرف سینه‌ش که استه یکم سرخ موگه، توق داره، توق وری داره نه؟ یعنی نر مادهش انزی حساب فهمیده میشه. باز گوشت نر ازی خوب مزه داره، مادهش؟ نه، اوش فرق نمونه. تخم هر دوی زینا میده؟ آره، چی؟ ای تخم مادهش. قصد داری از سوالای سخیفی نه آقای سلیمی، یک چیزی نر هیچ وقت تخم نمیده. آره، نمیده. و فقط ماده. والله که بیل نشر میشه، نشر میشه. نفهم. عزیزای دل، ای امزو والا شد د افغانستان. برادر جان، عزیزای دل، د منطقه یک نفر رفته بود، پرسان کده بود که ما شیر د کار می، امزی بزو کم بشکنم. رفته دمو ټاکر گرفته، گفته ما ټاکر بشکنم. دست زد که جای ازو که شیر میدن جو یک چیز دیگه نشون داد. گفت این شیر رقم بگو که شیر نمیده داره. او را میده که داره شیر نمیمد. خو اینا الان برادر جان، آقای سلیمی میگه که نر چقدر تخم میده، ماده شی. همیش کٹ به خدا. نه، آقای سلیمی هم تو مذاق کردن دیگه. حالا نه، ما از راستی نمی‌فهمم مرا. خو این خاص است. خب، بیننده عزیز، اینمی امی تخم بودنه یا تخم کرک گفته می‌تونین. آره. ما د بابت خیگنه یا تخم ازی شنیدم که ای هم یک فایده داره. زیاد فایده داره. ای تخم ازی را چی رقم پخته کنه؟ مثل تخم جوشی دیگه، لیکن یا جاره بخوره؟ ای آقای سرور صاحب، یک رقم هم موشه که تخم جوشی کرد، هم تخم روغن جور کرد. ای خیلی نسبت به تخم مرغ خیلی مزه‌دار است و اصل فایده ازی که است، باز ایر برای دوایی که است، ایر سبایی یک سه سه دانه ازیر بگیر، د مابین یک گلاس شیر میندازه، نار شور میده، شور موره، امور مخره. ای که است و نور هم تا یک سال است دیگه چیز نمی‌خوره. باز یک فواید دیگه ازیرم که بگم که اتفاقا بر از این اشتکای خردسال هم که است، بر از نا مثلا کسایی که سنش از 5 ساله، 6 ساله پایین است، بر از نا یک یک دانه سبایی در گلاس شیر بندازیم، برای تقویه حافظه‌ش خوب است، که اشتها نداشته باشه، برای رشد جسمیش خوب است، زبانش را تیز منه دیگه، برای مادرای شیرده خیلی خوب است. یه فقط برای مردا بخوره خوبه یا خانمان بخوره؟ برای کل، برای عموم خوب است. اتفاقا برای کسایی که جیم موره، ورزش موره، بر از نا خیلی خوب است، چون این زنده کلش منبع پروتئین و انرژی است نه. یک دونه انمی تخم دینمزی ریزگگی کو اندازه 5 برابر تخم خانگی که است، یعنی پروتئین و کلسیم و ویتامین چیزا داره، خیلی چیز خوب است که یک وقت اگه دوستا هم اگه خواستن، اگه از گپ از مچ نکردن، ایر می‌تونن دمی گوگل سرچ کنن، فواید تخم بودنه یا بلدرچین که نوشته کنن، چون ایرانی ها بلدرچین میگه. باز اونجا تمام فواید کل چیزایش میگه، بلده چیز دردا، بلده چیز چیزا خوب است. ما خو اگه زیاد بگم وقت گرفته میشه. بیننده عزیز، کسایی که د جیم موره یا ورزش مونه، بلده ازونا بسیار گود نیوز یا خبری خوش است که تخم بودنه بلده امو مسل یا باډی انسان را هم کلان منه، هم زورتو منه که اونا ویټ یا هر چیز که می‌زنه زیاد بل کنه، ات مندگی احساس نمکنه. دوستای عزیز، that's a very good news، ها؟ خب، ایره اگر کسایی باید بیخره، ای شمو یک تری ازیر امو جابه میگه، چند سودا نیم؟ اصلی خو دانش مو دانه دانه 10 روپه سودا منیم. باز یک چیز دیگر هم سروری که ما بگم ناگفته نمنه که ما هر کس که این ویدیو تا 3 روز، تا 3 روزه مو یک تخفیف ویژه داریم که مثلا مو دیگه وقت میار سودا منیم دانه 10 روپه. اگه تا این میزه 3 روزه که امروز تاریخ چند است؟ 19. 19 از 20 به تا 25 هر کس به خرید کنه، مو به خاطر که چون ویدیو رو مینگرنه یک امتیاز هم برشان شوه، ما دانه 5 روپیه برشان می تخم میدیم. فقط برای 3 روز، 4 روز بیننده که بعد از نه این که اینجا بگه چرا زیادتر از تخفیف نمیدین. دوستا، اینم تخم بندرچین دیگه. آره. خب، عزیزای دل، این فایده خوب خیلی زیاد داشت که کاکایم گفت. تو میر پس بل که از گرد ما شیوه نشه. بیننده‌های عزیز، یم تخما و گفته از مردم خیگنه شی. دوستای عزیز، ما د اول به کوتل وش کردم که کرک فقط یک رنگ داره، رنگ سیاه و امیت کوتری سفید که موگه. اینجی اینا کلش بازایش سفیده، بازایش امو رنگ که ما د خردسالی یا د کودکی وش کردم، امون رقم استه. این از چیز خلاص کنیم؟ ها، حال کټه شد دیگه، نه؟ اینا تازه از تخم بر شده؟ اینا یک چند وقت موشه که از تخم بر شده، اینا هنوز در مرحله رشد قرار داره اونا. این برق که زی برای چیه؟ ای از خاطر گرمی شیه. ای که لایت چیز کردم از خاطر که اور بارش هسته و یخ هسته، بازی گرم مونه، اتاق گرم، باز زیاد پالوی ازی جمع میشن. خب، اینجی ما فکر کنم امو کرکای ریزه که تازه از تخم بر شده، امونا باشه شاید، او؟ آره دیگه، اینا یک چند وقت میشه که از تخم بر شده و اینا تانوز د او مرحله نرسیده که اینا رو در قفس میندازی. اینا تقریبا زمان مبره تا 40، 45 روزه تا آماده برای قفس انداختو آماده میشه. اینا تانوز ریزه هسته. اینا ما یکم دستگاه که کشیدیم، آوردیم اینجا انداختیم، امونا هسته. یک دنه امی کرک که از تخم دوستان عزیز، اینجا یک دنه امی گروپ انفجار کرد، مرا بیخی ترس زد. خدایی، اونجا بارش بلیش پرید، آره. خب آقای استاد، این چند روز در بر می‌گیره که از تخم برشنه و چند روز دیگه ای کلان میشه که شما در فروش بکنید؟ ای کلا از تخم که بر میشه تا که کلان میشه، این در حدود 35 روز تا 40 روز در بر می‌گیره که آماده فروش میشه. این یک چیز است خوب، یک چیز خوب است دوستا که زود بارده است. مثلا زود اگه تو یک چی مونی، زود سر حاصل می، پس می‌تونه مثلا اگه سرمایه خو بند مونی، پس می‌تونه زود سرمایه خو دست بیره ازی. ای شوروایی هر چیز پخته کنه میشه؟ هر چیز پخته کده موشه. ایره هم موشه شوروا کرد، یخنی جور کرد، باز کباب، کرایی. باز یک رقم دوستا یک مشوره خوب میدم، هر کس اگه ازی خرید دیگه، خرید ایره قیمه که جور منه. ایره کلا که کشتم تو گوشت ازی ره هم که استخوان مثلا که کلش هم زی ماشین تیر، از ماشین گوشت خوب منه. وقت باز گور بس اخته کنن د سیخ کباب، رقم کباب کفته، ولی خیلی مزه‌دار میه. ها، خیلی مزه‌دار میه دوستا. دیگه می‌تونین امتحان کنین یک دفعه، اگه مزه نداد باز که از ما بگین. بیننده عزیز، کاکای گفت که شوروا کنیم میشه، هر چی کنیم میشه. در کابل یک دنه قصاب بوده، ده نفر رفته گفته گوشت نرگوسپو مر بیدی. بس اش پرسان ده کاکا امی ره چیز خیلی پخته کنم؟ یه گفته خوارک جان، امی قرمه کنیم میشه، پلاو کنیم میشه، شوروا کنیم میشه، کرایی کنیم میشه، یعنی گوشت میشه بلش سودا کده بود. آره. گفته دمی هر چی کنیم میشه. مقصد اینجی از تو مر چیز پخته کنیم موشه. موشه، ولی او رقم نیه. او گپ نیه. آره. ای همونطور که میگم واقعا گوشت خوشمزه داره. و یک چیز دیگه ها، ای سروری، یک چیز نگفته هم نه، اینمی که مثلا یخنی جور کنی، نه که او یخنی شیر که بخوره، برای سنگ مثانه داره، زودترین در ظرف 2 روز 3 روز هر چقدر سنگ مثانه شده باشه، سنگ مثانه رو میندازه. اینیش یک چیز خیلی چی که امتحان هم شده، از یادم بخی هم عملی کار شده. ظرف 3 روز ضمانتی، یعنی سنگ مثانه که چه دارن بخورد کده میندازه. همین را یخنی شه بخوره که خود چه. بیننده عزیز، ما دم زبون ساده بگم، هر کس که سنگ گرده داشته باشه، این موگه شوروا کنم، به شوروا دی پسا اوچی کنه، منی 3 روز اون سنگ گرده دی موپره. این خو بسیار خوب چیزه. خیلی خوب چیز است. و این دیگه یگان کس که میگه گرم است برای فشار چیزا، اتفاقا هنوز فشار پایین میره، چون خود امی تخم از کس، گوشت از کس یک چیز داره که خونه اوگین منه، رقیق منه. نه، وقتی خون آدم که تره میشه، فشار چیزا پیدا میشه. این چربی خون کم منه، خون اوگین منه، صاف منه بعضی چیزا که داره. یعنی که این بلده کلسترول خونم دوایه. آره، برای کلسترول دوایه، برای کلش. ایره گفتم که من گفتم آقای سروری که می‌تونن از طریق گوگل برن همونجا سرچ کنن، از ما که قبول ندارن، بس خود چی برن همونجا سرچ کنن، پیدا کنن، کل معلومات هست. او که چیز نموگه دیگه، اونجا خو کس دروغ نموگه، چیز نموگه، اگه گپ از ما باور نکنن. ما شنیدم که تو قد ازی کرک که گسترش میدی یا نگاه منی، قد ازی قطی قطی تو بسیار خوب شاعر هم هستی. در بابت کرک هم بگو، شعر داری خودت؟ والا درباره کرک ندارم. تو موشه بلدین بیننده خوب شعر میتر عارفانه یا عاشقانه هر چیز باشه دکلمه کنی. یک شعر موگم که در کلی جایم خواندم دوستا، یک کمی هم طنزآمیز است، خوشمون بخاطر که میگه درخت گل به دریا سایه کرده، دو تا گومیش میانش خانه کرده، کدام ظالم زده بالش شکسته که گومیش ناله 100 ساله کرده. وای وای وای، بسیار خوبش. میگه کوری یعقوب و رسوایی بانوی مصر، اولی عشق است اما دومی تاوان عشق. مقصد در بابت یوسف زلیخا بود. آره، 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 در مورد یوسف زلیخا بود. آره. بینندای عزیز، اینالی دیگه اینجا موگه سیال که سیال مندنی شد، گوش بینی بردنی شد. موگه منم مجنون که لیلایی ندارم، منم ورقه که گلشایی ندارم، منم یوسف که در زندان فتاده، در پیش خود زلیخایی ندارم. خیلی اوتر شد، یک دنگه ما هم بگم. برو بخیر، بیده گفته بچه کابل که بیده. یاران و برادران مرا یاد کنید، تابوت مرا ز چوب شمشاد کنید، تابوت مرا قدم قدم برداشته، در خاک سیه مانده و فریاد کنید. وای، الهی، تو خیلی شعرهای، مثلا تو از این معلوم میشه عاشقی هم کرده. آره، یکم تو زیاد نه. ناکام بودی، از من یا رسیدی؟ والا دیگه ویش رو دیگه رسیدم، هم یگان دفعه نرسیدم، یک دفعه رسیدم. یعنی تو پنج شش دفعه شکست عشقی خوردی؟ عاشق زیاد شدم، ولی خب به یک رسیدم. شکست عشقی خوردی؟ آره، زیاد شکست عشقی خوردم. در یک شی رسیدم میگه. یه خدا چند دفعه عشقی کرده گو. چند دفعه؟ ای شما در یاد من نیه دیگه. در منطقه عشقی کردین؟ آره دیگه، از من بله، می عاشقی منطقه قد درخت شفتل و گندم اینجام که یک لذت خاص داره عاشقیا. والا ره دیگه. در بابت ازونا مگان خاطره یک شعری داری که بگی؟ والا نه به خدا. عزیزای دل، د وطن که آدم عشقی نه مگه، امو روزای اول یاد مه منده، گشتونی قد شفتل یاد مه منده، اردوی ما دو به دو سایه نیالا، ششته بغل د بغل یاد مه منده. اگو رایی که مسخندی مکدی، اگو رایی که مسخندی مکدی، مکد دندون تو جلجل یاد مه منده. به صدها عذر و زاری از لبای تو گرفتم ماخ نیمشل یاد مه منده. امی ماخ هم پوره نداد. والا صحیح، امو خرشم صحیحه. اینا رو خودت د بابت مقصد کسایی که د وطن عاشقی کردنه، اونا خیلی خاطرای جالب داره از کوه ها و غونډی ها و شفتل و اشرقه و بیاده سیکو گندم و دیگه و دیگه. امو شاعر که میگه خداوندا نمیتانم درو را، بگیرم دختر ارباب نو را. دمو کلش یک ارباب نو هم ده بود، بسیار دختر مثل خوب، گفته از مردم که چی داشت که کل عاقل می‌گفت ایره ما بگیرم، ایره ما بگیرم. اونجا آقای سروری رفته دمی شعر می‌خوان خدا ما خو کمردردم، دریو میرم نمی‌تونم. گفت خداوندا نمی‌تونم دریو را، بگیرم دختر ارباب نو را. خودت هم در این بابت آگان تکیه کلام و چیزا داری؟ والا نه، چی بگم آقای سروری؟ ما اون روز در بابت از تو خیلی شنیده بودم، شعر قدر بلد. آره. اگان شعر هم دل خو بلده دوستا دکلمه کو که. والا خوب. امی ما بین ویدیو که یک شعر شاعری ما یک نمک ویدیو یک مزه خاص داره. یک شعر هم دل خو خوب هم مغز. بیننده عزیز، یک کاکایم در پشت صحنه مگه لبی تندور بشی تو دم خو راست کو، قره قره قوطی نسوار واز کو. همین نسوار لگډمنده ره که انداز کنی یک نشه دیگه داره و تا شعر میره. ما خودم نسوار می‌کشی؟ نه. خب. فضل خدا ما عمل نسوار چیزا ندارم. یک شعر دیگه هم در بابت نسوار مگه، د سایه توت شیشته دربار می‌کنی، قوطی زرد پر نسوار می‌کنی. آدم بلای بوریم ز قوطی زرد زده عاشق دل اوگار می‌کنی. واه، واه، واه. آره. یک همزو شعرهای وطنی دیگه که میگه ما قربانت شوم ای دور یالا، تناگک ششته ای زیر نیالا، تناگک ششته ای آینه به دستت، به آینه می‌کنی دل را تسلا. اوی هی، بسیار خوبش بود. عزیزای دل، مگه نگار جانم به دالان بخیه می‌کرد، به یک سوزن 200-300 نخره می‌کرد. خدا جانم مرا تاری می‌ساختی، به لب می‌زد به سوزن نیفه می‌کرد. عزیزای دل، چی شعری پرمانا، یعنی که نگار در دالان بخیه می‌کرد، مگه کاش که ما تار می‌شدم، مرا می‌تر تر می‌کرد، پس اونجی نیفه می‌کرد، نه؟ عاشقی بسیار شیرین لالی، بسیار همیتر درد بی دوایه، نه؟ سروری زیاد عاشقی کده. نه، ما عاشقی نکدم. خب. چرا امو نمیگه، مگه عاشقی امروز دروغ، سیل کو بازی نخوری، بی خودی شلوغ پلوغ، سیل کو بازی نخوری. یک دفعه مو آیفون 13 که گرفت دیگه تو ره نمی‌شناسه. واقعا ای گپ راست است. گینه واری نی عاشقی لیلا و مجنون و شیرین و فرهاد و سسی و پنو، رومیو و جولیت، یوسف زلیخا و آره، او کلش در منه یک قصه و یک داستان است دیگه. حالا تو گپایش نمانده. آره، حالا سروری از تو گپایش نمانده، کلگی عاشقی و این چیزا کس کلش یک هوس، یک روی روز است. در بابت سیاموی جلالی خود تو خبر داری؟ سیاموی جلالی نه. سیاموی جلالی خو هرات بوده، نه؟ آره. مگه سیامویم سیاه پوشیده امشب، ز غمهایش دلم جوشیده امشب. به میدان فلاش خوب رویان، می از جامی دیگر نوشیده امشب. ماشاءالله. می را که از جام دیگه بینوشه لالای، دیگه اون چیز نمونه دیگه. آره دیگه. آره. بیننده عزیز، مو زیادتر از این موضوع دور نریم. اینجا در مابین نزدیک آمدی دیگه، اینجا گفتی کم شعر شاعریش نه. عزیزای دل، مو اینجی ایسته شدون ازیم کار ساده نیه. اینجی کسایی که می ماسک ده دیگه، بسیار بوی از این کرکام بوی میده دیگه. اینجی شعر گفتنم ساده نیه، کد ازی بوی چی. آره. گفتیم یک چند شعر. گفتیم از خاطر که ویدیو نمک شده. اموته شاعر مگه، ما قربانی موی تو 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 یار جان. ما قربانی موی تو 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 یار جان، امو نازای نصف شو تو یار جان. امو نازای نصف شو چی باشه؟ اشاره تاشه مدگو تو یار جان. امو تاشه مدگو هم که یگان دفعه اشاره می‌کنه و لذت خاص داره. آره، 100 فیصد دیگه. خب بیننده عزیز، یه تو گو شماره دیرکت بلدی ما بگذارم؟ آره. خب دوستای عزیز، ای امی فارمی بودنه یا کرک که در هزاره تاون است، ما بلی ازی امی شماره واتساپ شی یا لاینی هر چیز که داشت، ما بلی ازی ویدیو می‌گذارم. کسای اگر کرک د کار شی بود، د ای شماره تماس بگیره. آره، تخم شی، خود چه. آره، هم تخم و خیگنی شی، هم خودی کرک. و یک چیز دیگه سرور، ما گپ شما رو قطع کردم که باز از مو امی محصولات از مو رو امی دوستا که چی ده اینجا است، چی ده مری‌آباد است، می‌تونه انشالله که مو توزیع هم کردیم، بازم توزیع از تمام جنرال استورا که است، از اونا می‌تونه پیدا کنه. مثلا در رود مری کالونی است، در اقبال آباد است، در رود حسین آباد، ابوطالب، اینجا هم جستجو کنه، اینجا هم دیگه مثلا در مری آباد که است. خود تو در قصابیا میدی؟ در قصابیا گوشت شی ره توزیع مونه، ولی تخم شی که است، تخم جنرال استور و سوپرمارکت، مثلا در صداقت حساب که است، اونجا است صداقت استور. دیگه در مری آباد امی رود چیز است. خب یک چیز دیگه، خودت اگر مردم تخم زیاد بخوای یا گوشت کرک، خود تو دلیوری کده موبری؟ آره، اوش مشکل نیه. اگر مری آباد باشم؟ هم مشکل نداره، مری آباد باشه، هر جای باشه، دوستا فقط فرمایش بده، انشالله در اسرع وقت ما بلده شی میرسنیم اموره. آقای فدایی عزیز، ما اینجا که تونم خودت مرغای سیاه درو پرورش میدی یا درو چوچگری می‌کنی. این مرغ سیاه نام چیز استرلوب میگه، چی میگه؟ این مرغ سیاه که است از نسل استرلوب است. بس این امو کاربردهای خاص خود خور داره که امی کسایی که در کارش هسته اونا موفهمن دیگه حاجت نیه که درباره چه. تخم ازی هم خوب است، بس خود زیاد کاربردی داره که دوستا خودشون هر کس که چیز است موفهمن اونا. خب در بابت مرغ سیاه ما زیاد شنیدم، در او دیپ نمورم، در معنای که در کجا کجا استفاده میشه. البته ما زیاد شنیدم. کسای ازی مرغ سیاه اگر در کار شی بود، اینمی لمبر واتساپ را تماس بگیره، بسیار ارزان. ما همی قدرم شنیدم که مردم رفته از بازار یک دانه مرغ سیاه ده 13,000. 13، 14,000 خریده، نه؟ 13، 14,000. دو سه روز پیش ما اتفاقا که یک رکشاوان برابر شما تو رفتم، تو گپ گپ آمد، میگه ما رفتم از بازار یک دانه مرغ سیاه است از ما 13,000 سودا کرده. وی. بیننده عزیز، شاید مرغ سیاه از خو یک خاص خاصیتی داره. بلده بعضی جایا ما پیشتر گفتیم که ما در این مسئله زیاد پیچیده نمونم میره که یک وقت مردم خدای نخواسته کارش. آره، آقای سلیمی عزیز، تو امروز خیلی خود مارپیچ کردی. ما بلدیم دوستای سلام نکردیم، هیچ در برنامه. درود خدمت. سلامت باشین. دوستای عزیز، بیننده های خوب و نازنین برنامه آقای سروری، سلام. انشالله که خوب باشین، خوش باشین. دیگه برنامه آقای سروری بسیار عالیه دیگه، با خنده و با میتر قهقهه است دیگه. خوب شد آقای سروری. مثلا ما معنای ازی ای که رنگ سیاه و سرخ ازی چی داره، ما حال که شما راحت نیستین، ما بعد از برنامه را حتما سوال مثل تخم مرغی که گفتم کدام زیاد. آره. نه، تو بعد از برنامه ما که مرغ سیاه چی خاصیت داره، بعد از ما کنجگت بالکل را اکسپلین مونم. قدر گشنه شدم به خدا. گشنه شدی؟ آره، 3 بجه. قدر شکم دوست. یک چیز دیگه تو که تر گفتی که حالا اونجا گفتی که ما بعد از برنامه بلده تیر کل دربارش میگم، یعنی او تر گفتی دیگه، اینا بیننده که تر میگن نه، خب بعد از کل معلوماتش تر ما کم می‌گیره، مگه بگی چیز معلومات در اونجا نگفتی. ایرا امی خانما از ما که خیلی خوب خبره. آره. که مرغ سیاه ده کجا استفاده میشه. او حاجت ده خواندن ذاکر نیه، اور کل فهمیده، امی رمز که بگی کل مفهمه. صحیح، صحیح. خیلی گپ پیچیده، ایر ما باید خوب زود بفهمم. خوب شد. ما رمز که برج دی تور مگم. تشکر دوست، خیلی دوست داریم دیگه. آقای سروری خیلی دوست داریم. واقعا برنامه آقای سروری خیلی شاد، امیتر یک برنامه بسیار عالی است. ایتنک ما ده پیش صفت کنم آقای سروری، دیگه یک بچه دلزنده. برنامه آقای سروری رو مردم با دل باز می‌تونه، با فامیل خود، با خانم خود، با برادر خود، با پدر ریش سفید و مادر پیچه سفید خود با بسیار راحتی سیل کنه، کدام بی‌نزاکتی و بی‌کمالی نیست. دیگه تشکر از آقای سروری، به خاطر آگاه و بیدار کردن جامعه ما امروز قدم گذاشته و زحمت می‌کشه. واقعا برنامه‌اش که ما پشت صحنه‌ش سیلنم، از تکنیک، از بخش تکنیکش بگیم، از این که حتی تا بعض وقتا بوده در زمان ریڈش هم خیلی زحمت می‌کشه دیگه. دمشان گرم، واقعا اینمیتر آدما شایسته ازی است که اینا باید حمایت شونه و حمایت نه تنها که ما شما یک توقع یک دنه سابسکرایب رو داشته باشیم. سابسکرایب خودش اتومات بالا مره، هیچ سابسکرایب نیاز نیست. حمایت ای که شما نظریات خوب و عالی خود خو را در قسمت واتساپش، در قسمت کامنتش اینا را شریک کنین با اینا، اینا روحیه بدین، اینا را انگیزه بدین. باور کنین نبود یک رسانه، نبود یک شخص فعال در یک جامعه را من خودم خوب حس کردم. اگر ما بگیم شاید دوستای ما باز کدام دیدگاه دیگه برش پیدا شونه. مثلا ما تفاوت دو ولسوالی را در افغانستان، در ولایت غزنی ما برای شما میگیم، ولسوالی جاغوری رو با مالستان شما اگر مقایسه کنین، من نمیگم ما مالستان و جاغوری جدا است، خدای نخواسته اوتر یک دیدگاه نداریم، ولی مالستان جاغوری اینی تره، اینی تر پشت رویه فرقش. از هر نگاهش که بگم، من مالستان، من خودم فکر که از مالستان هستم و من به یک باور 100 فیصدی خودم از مالستان هستم، ولی من که از مالستان هستم اینی رقم هستم، ولی جاغوری اینی رقم است. ای ولایت را خو بیله، ولایت را اگر ما با ولایت ها ما مقایسه کنم خیلی چی هسته، تفاوت های زیاد هسته. امروزه جاغوری با اینمی برنامه های خوب و بد خو در جاغوری سال ماهانه فقط 50,000 دلار برای یک یوتیوبر آمایه، برای یک یوتیوبر. ما بالای 50,000 دلار اگر بگم هم حتما مایه. 50,000 دلار برای یک یوتیوبر آمایه، بدون از اینکه این یوتیوبرها چی کارمندای داره، بدون از اینکه یوتیوبرها مثلا مثل که در برنامه ما، ما سالانه چقدر پول، ما اندازش اشاره نمونم. توزیع می‌کردیم. چقدر پولا رو ما توزیع می‌کردیم دیگه. نبود رسانه، نبود یک میدیا و نبود شخصیت هایی که در سوشل میدیا فعالیت منه، من ایره خیلی حس منم. دوستای خود خورا تقویت کنین، دوستای خود خورا یک زیربغلی بدین، اینا را استاد کنین در جامعه و برنامه ناسالم را هیچ وقت نبینین. برنامه ناسالم به این منظور که امروزه ما از جاغوری، ما خودم فکر که از جاغوری اگر یک صفتش در سوشل میدیا مونم، ما بدیش هم میگم. امروز در جاغوری متاسفانه برنامه های هم هست که واقعا ارزش دیدن یک ثانیه ازور نداره و فقط جز چرت و پرت و به اصطلاح لاابالی و یکی سری خانه نه، سری نفوس یوتیوب جور کنه. من دلم ده او تنگ نمیشه. یوتیوب امروز 95 فیصد جای یوتیوبرای فارسی زبان خالیه، دلم به او اصلا تنگ نمیشه، ولی اونا یک چرندیات تقدیم خانواده مردم منه و اولادای مردم را بدانگیزه نسبت به او وطن و او فرهنگ و او برنامه ها منه دیگه. ببخشین صحبت ها به ایجا کشیده شد، دوستتان داریم دیگه. ساعت هم نزدیک 3 است دیگه، گشنه شدیم. از این معلوم میشه که سلیمی بسیار اشکمبو آدم، ایر باید زود نان بدیم. عزیزای دل، سلیمی بسیار خوب نقطه اشاره کرد که در جاغوری خیلی یوتیوبر زیاده. ای چرا در پشین نیه، ای چرا در منطقه ششپر نیه، ای چرا در منطقه لال و سرجنگل و ارزگان و سیرو نیه؟ امو تا شاعر هم گفته بود که بیا قد موقتی بوری که بوری، د پی جلگه پشی بوری که بوری. برین یوتیوبرها پشی یا که بگه امی یک در بابت چی کسته یوتیوبرها بوره طرف ششپر، مگه مغل دختری لب شکر، بیا که بوریم در ششپر، پیش اولاد پیغمبر، بیا نازک مغلی من. از اولادهای پیغمبر یا سیکو از منطقه ششپر و دوره از اینجا مردم گزارش تهیه کنه. دوره خو من رفتم. حتی منطقه سیرو، بکی، یعنی منطقه دایبورکا هیچ نیست. آره. بیدار شین مردم، به قدم گرد جلگه سنگماشه برادر جیجیم شته شتین، به قرآن خدا بیخی مردم مرض تبرکلوز گرفته از این برنامه شد. اگر گاو باش نان بوټه جورین، قورتی جورین. عزیزای دل، ما برای شما وعده میدیم، اگر ما در افغانستان آمدم، ما در اوت نقاط افغانستان شاید تا بال کس نرفته شه که ما برم و آدم که د منی رسانه آمد باید از جای، از مردم، از کسی ترس نخوره. مو عمر را خورده دیگه، او یک جایی که بر یک نفر دز زد کشت، میگه شهید. مو بال چی می‌خوای؟ آره دیگه. جان مستین عزیزای دل، امروز نه ویدیو از مو بود از این فارمی بودنه یا کرک. دیگه چیزی آخری تو گفتنی داری؟ یک گفتنی ما برای همی بینندای عزیز دارم که مخصوصا جوانا و نوجوانا و همی کسایی که جیم باشه، ما از شما یک تقاضا رو می‌خوایم. این چیزی رو که من میگم، مثلا که من فواید گفتم، این تبلیغات نیه. خود شما که اول خو می‌تونید برین سرچ کنید، برین معلومات کنید. و دوم، من حمایت، همکاری تمام دوستا، چی از پدرها و مادرها و خواهرها و برادرها، از کل که شما حمایت شما رو کار دارم که دمزی عرصه که ما همینجا اردم، همی کار شروع کردم، شما بین استفاده کنم که از ما یک دست بدین، که از ما همکاری کنین که انشالله همی کار از ما رونق کنه، ترقی کنه که مو بتنیم مصدر خدمت بر از قومای گل خو شویم. دیگه چیز گفتنی ندارم. از طرف از ما برای فعلا خداحافظ. از جهانی تشکر. امو رقم شاعرم گفته که کار بسیار خوبه. شاعر گفته که مرد می‌خواهد که بار غم کشد، رخش می‌داند تنی رستم کشد. کار عیب نداره. ما اینمی یوتیوب را کسته اینمی کاره. تو اینمی فارمی بودنک داری، کاره. آقای سلیمی یوتیوب رسانه داره، کاره. یک نفر رنگ مال او کاره. امی باید کس کاری کس را مزاحمت و مانع نشنه. اینا زیادتر کسا یوتیوب تو موگه بی‌حیایی چطوره؟ یک کاره. آقای سلیمی اشاره کرد که تنها د جاغوری مای 50-60 هزار دلار موره. مو چرا د منطقه کویټه امی رقم 50 دانه یوتیوبر داشته که مای 1 لک دلار منجی باید قد ازو چیز کارمند کار منه. خب عزیزای دل، زیاد ویدیو دور دراز شد دیگه. شما رو میسپاریم در خدای کریم. خدا یار و نگهدار. نگهدار. بای. خداحافظ. سعی کن نلخ شی آقای سلیمی که سری ما تاوان نشی ها. خدا بیگی. دوستای عزیز، مو از فارمی بودنه بور شدی، اینالی دیگه. خب، لای پتک هم است، همیتر روی کمره رو طرف کنم. ای خدا یارته بابا. تر بوی هم است که بوی مرغداری، گاوداری. اونو جا قدر لایا. اینی جای دیگه مو لایا عزیز. آقای سلیمی احتیاط کنه که نلخ شی که سر ما تاوان نشی ها. ایه ایه، این مگلای تیت کد؟ بشه اینا بور کلامالا رو باید بخی امام کنی خیالم. خیلی بویم میده دی بدمزه. آها، آها. آی آی بابای. بشه تو خوب موتروانی. او موتروان، موتر پروان میره. یعنی جای خوب شد که در یک میدانی خود زدیم، نی؟ خب، ای جایا که است، می زمینام دیگه آخر شده، نی؟ ای زمینای حسین امیر موگه؟ ما خبرم نیم. ما تو یقین منی که ما بار اول این میجم دام. ما این بار دوم. بار اول. او بیا. یعنی بگه که تاوان شد. برو موگه دیگه قصیش. پای باب. او آقای. پرگل شد؟ یار، همی جای خیلی، آی، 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 آی. آی. تو خود خانه؟ نه. از ما رقم شد، مثلا اندوال ما تشکیلات نه. یار، بچه خیلی اندوال دوسته. اگر همین جگه لخشید کل مو همتر لای پتک شدی. نه، تو نشی، ما شد. نه، اگر پرید خو بردم بیل بفری دیگه. چطور؟ ای دیگه یک خبر نیم کی اول بفره، هیچ معلوم نیه. هر وقت پریدی معلوم میشه، نه؟ اول تو مو. تو خس قصد نفرنی؟ اول ضروری بخی. ای، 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 با خدا. ای بابای. خلاص شد، نه؟ آی، رسیدیم در پیش فارم باغ آته قیوم موگه، نه؟ پارک آته قیوم همی بود؟ آته قیوم، بابه قیوم. خو تو رفتی اونجا؟ ما خود نرفتم تنوز. من یک دفعه رفتم. چیز هست اونجا؟ پارک، نه؟